بادشاهه هارون رشيد پنهنجي محل جي لٽ ڪئي، لٽ. چيائين، منهنجو محل اٿو، جيڪو وڻيو سو کڻو، جا شيء کپيو سا کڻو. ڪنهن موتي کنيا، ڪنهن هيرا. هاڻي سائين شاهي محل ۾ ڪهڙي شيء جي ڪمي هوندي؟ محل ۾ ڇا نه هوندو؟ پوء ڪنهن سون کنيا، ڪنهن چانديون کنيون، ڪنهن هيرا کنيا، ڪنهن پلنگ کنيا، ڪنهن پنهنجو ڪهڙي شيء، ڪنهن ڪهڙي شيء. هڪڙي ڪارڙي ڪوجهڙي ٻانهڙي هئي، اها وري بادشاهه جي پاسي ۾ بيهي. ڪجهه نه کنيائين. بادشاهه هارون رشيد چيس ته منهنجي سخاوت هي ڏس، دنيا لٽي ٿي پئي، تون ڪجهه نه ٿي کڻين. چيس مون به هڪڙي شيء کنئي آ. هي ڇا کنيو اٿئي؟ بادشاهه جي پٺي تي هٿ رکي چيس مون هن کي کنيو. چي اهو ڇا؟ چيس هونء ته هڪڙي شيء کڻان نه، جي بادشاهه منهنجو ٿي پيو ته سڄي بادشاهي منهنجي آ. هئي ته ڪاري، حبشڻ، ڪوجهي، ٻانهي، پر ان جي فهم، فراست، دانائي ڏسي بادشاهه چيو، جي تو مون کي قبول ڪيو آ ته مان به تو کي قبول ٿو ڪيان. اڄ کان تون ٻانهي ناهين، منهنجي راڻي گهر ڌڃاڻي آهين. سبحان الله. ان ڪاري عورت کي به وڏي سمجهه اچي وئي، اسان کي ايتري به سمجهه ڪونهي. ها جي رب کي قبول ڪيون، جي مديني واري سائين جي غلامي قبول ڪيون، خدا جو قسم جيڪي مصطفيٰ جي در جا غلام ٿيندا آهن نه، ٻنهي جهانن جون بادشاهيون رب انهن کي ڏئي ڇڏيندو آهي. هتي به واه واه هتي به واه.